ورتل القرآن ترتیلا۔ ہماری یوٹیوب چینل اشاعت القراءت سے جڑیے اور گھر، آفس اور دکان کے اندر بیٹھے بیٹھے قرآن پاک کو تجوید کے ساتھ پڑھنا سیکھیے اور حضرت الاستاذ مولانا محمد سلمان صاحب بجنوری نقشبندی مجددی استاد حدیث و فقہ دارالعلوم دیوبند بتاریخ 7 جنوری 2021 بعد نماز عشاء سہارنپور کے مشہور و معروف گاؤں محمود پور تیوائی عرف سید مزرعہ میں تشریف لائے اور اپنے روحانی و پرمغز اور پر اثر خطاب سے سرفراز فرمایا۔ بعدہ اپنی رقت آمیز دعاؤں سے مجلس کا اختتام فرمایا۔ آپ کی رقت آمیز دعا پیش خدمت ہے۔ اللهم صل على سيدنا محمد وآله وأصحابه وأزواجه وتابعيه كما تحب وترضى عدد ما تحب وترضى. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم إننا ضعفاء فقض في رضاك ضعفنا وخذ إلى الخير بناصيتنا واجعل الإسلام منتهى رضائنا وإنا أذلاء فأعزنا وإنا فقراء فارزقنا. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك ومن طاعتك ما تبلغنا به جنتك ومن طاعتك ما تبلغنا به جنتك ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا ومتعنا بأسماعنا وأبصارنا وقوتنا ما أحييتنا واجعله الوارث منا واجعل ثأرنا على من ظلمنا وانصرنا على من عادانا. اللهم انصرنا على من عادانا ولا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا غاية رحمتنا ولا تسلط علينا من لا يخافك فينا ولا يرحمنا. اللهم لا تسلط علينا من لا يخافك فينا ولا يرحمنا. اللهم زدنا ولا تنقصنا وأكرمنا ولا تهنا وآثرنا ولا تؤثر علينا وأرضنا وارض عنا وادخلنا الجنة ونجنا برحمتك من النار. أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم إنك لست بإله استحدثناه ولا برب ذكره ابتدعناه ولا علينا شركاء يقضون معك ولا كان لنا قولك من إله نلجأ إليه ونذرك ولا أعانك على خلقنا أحد فنشركه فيك تبارك ربنا علينا ما يقول الظالمون علوا كبيرا. اللهم أعنا على ديننا بالدنيا وعلى آخرتنا بالتقوى. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اے اللہ، اے رحمان الرحیم، اے ہمارے کریم و مہربان رب، اے ہمارے خالق و مالک و رازق، ہم آپ کے کمزور بندے
गुनाहगार बंदे, आजिज़ और मिस्कीन बंदे, आपकी नाफरमानियों के आदी बंदे और आपकी नेमतें पाने के आदी बंदे और नाशुक्र आपके नाशुक्र हम आपके दरबार में बैठे आपके सामने हाथ फैलाए बैठे हैं। अल्लाह हमारे हाथ इस लायक नहीं कि आप लाज रखें, हमारे मुंह इस लायक नहीं कि हम आपसे कुछ कहें, मगर अल्लाह आपकी रहमत में हिम्मत दिला रखिए। अल्लाह गुनाह बहुत हो चुके हैं और गुनाहों का सिलसिला जारी है, गुनाह पीछा छोड़ नहीं रहे हैं और मौत करीब आ रही है। आपका बुला कब आएगा हमें खबर नहीं है। मंजिल असल आखिरत की है और हमने उसे मुश्किल बना रखा है। अल्लाह आप बहुत मेहरबान हैं, आप अपने बंदों को माफ करना पसंद करते हैं, माफ करना आपके शान के लायक भी है। अल्लाह अगर आप हमें सबको अज़ाब में मुब्तला कर दे तो ये यकीनन इंसाफ होगा। अल्लाह ये बिल्कुल इंसाफ का तकाज़ा होगा, मगर अल्लाह आपका इसमें कोई फायदा नहीं और हमारा बेड़ा गलत होगा। और अल्लाह अगर आप हमें बिला किसी सबब के माफ कर दें, बगैर हमारे इस्तेहसाक के माफ कर दें, तो यह आपका फजल होगा। आपके ऊपर कोई खर्च का जिम्मा नहीं पड़ेगा और हमारा काम बन जाएगा, हम आपके अज़ाब से बच जाएंगे, तो आपके कमजोर बंदे आराम से हो जाएंगे। अल्लाह आपको तो अपने बंदों को माफ करना पसंद है। अल्लाह आपको अपने बंदों से मोहब्बत भी है। अल्लाह हमारे सारे गुनाहों के बावजूद आपने नेमतों की बारिश कर रखी है। अल्लाह फिर हम सब के और हमारे घर वालों के और हमारे रिश्तेदारों के और सारे मुसलमान बहन भाइयों के गुनाह माफ कर दीजिए अल्लाह हम सबको माफ कर दीजिए अल्लाह हमने तौबा की है अल्लाह आज फिर तौबा की है, इससे पहले भी बार बार की है, हर बार तोड़ी है। हमें मालूम है अल्लाह अपना जुर्म, मगर हमें ये भी मालूम है कि आपकी रहमत सारी दुनिया के गुनाहों से बढ़कर है। अल्लाह रहमत फरमा दीजिए और आज की तौबा को सच्ची तौबा बना दीजिए, मकबूल तौबा बना दीजिए। अल्लाह सच्ची तौबा नसीब फरमा दीजिए। अल्लाह हमसे जो गुनाह छूट नहीं पा रहे हैं, जिन गुनाहों की आदतें पड़ गई हैं, अल्लाह वो गुनाह हमसे आसानी के साथ आफियत के साथ छुड़वा दीजिए। अल्लाह हमें अपने अच्छे बंदों में शामिल फरमा लीजिए। अल्लाह आप देखते रहते हैं और हम गुनाह करते रहते हैं, हमारी बेशर्मी की इंतहा है। अल्लाह हमें इस बेशर्मी से बचा लीजिए। अल्लाह हमारा असल मसला तो यह है कि हम आपकी लानत के मुस्तहिक न बने दुनिया में और अजाब से बच जाएं आखिरत में। अल्लाह अपने फजल से ये फैसला फरमा दीजिए। अल्लाह आज की तौबा को सच्ची पक्की तौबा बना दीजिए। अल्लाह इस अजीम मजमे में यकीनन कोई तो आपके मकबूल बंदे जरूर होंगे, उनके साथ में हमने भी तौबा की है, उनके साथ में हमने भी हाथ फैला रखे हैं। अल्लाह कबूल कर लीजिए, अल्लाह कबूल कर लीजिए, अल्लाह कबूल कर लीजिए, माफी दे दीजिए, माफी दे दीजिए। अल्लाह इस मजमे पर और पूरी बस्ती पर और इस पूरी उम्मत पर खास रहमत की नजर डाल दीजिए। अल्लाह बुराइयों से पीछा छुड़ा दीजिए। अल्लाह इन मुसलमानों को अज़मत रफ्ता लौटा दीजिए। अल्लाह जो खैर के काम इस वक्त रुके पड़े हैं, अपने फजल से उनको जारी फरमा दीजिए। अल्लाह बेशक आप मोहताज नहीं है, अल्लाह आपका दीन भी मोहताज नहीं है, मगर हम बंदे मोहताज हैं। अल्लाह दारुल देवबंद और सारे मदारिस
تعلیم و تربیت کا کام رکا ہوا ہے، اے اللہ حج و عمرہ رکا ہوا ہے، دعوت و تبلیغ کا کام متاثر ہے، خانقاہوں کے کام متاثر ہیں، اللہ دین کے سارے کاموں کو پہلے سے زیادہ رونق اور قوت کے ساتھ جاری فرما دیجیے اللہ، مدد فرما دیجیے اللہ، رحم فرما دیجیے اللہ، رکاوٹیں دور کر دیجیے اللہ۔ اے اللہ بے روزگاروں کو بابرکت حلال روزگار دے دیجیے، مقروضوں کے قرضے ادا کرا دیجیے، بے گھروں کو آرام دہ گھر دے دیجیے، اے اللہ بے اولادوں کو نیک صالح اولاد دے دیجیے، اے اللہ جو بیمار ہیں ان سب کو شفا کامل عطا فرما دیجیے، اے اللہ جو مقروض ہیں ان کے قرضے ادا کرا دیجیے اللہ۔ اے اللہ جو حضرات دنیا سے رخصت ہوئے ہیں، ابھی کل ہی ہمارے مولانا رضوان جلال آباد میں اللہ ان کا انتقال ہوا، پرسوں ہمارے ایک عزیز ماں ظہیر کا انتقال ہوا، اللہ ان کی بھی اور تمام مرحومین کی مغفرت فرما دیجیے اللہ۔ اے اللہ جو بیمار ہیں ان کو صحت دے دیجیے اللہ، ہمارے اکابر اساتذہ مشائخ ہمارے حضرت اور جو بھی ہمارے بڑے چھوٹے اللہ والدین جن کسی کے اللہ حیات ہیں سب کا سایہ عافیت کے ساتھ قائم رکھیے اللہ۔ اللہ ہمارے کام بنا دیجیے، کام بگڑنے سے ہماری حفاظت فرمائیے، برے انجام سے ہمیں بچائے رکھیے، ہمارا انجام بہتر فرما دیجیے اللہ ہدایت کے بعد گمراہی سے بچائے رکھیے، اللہ عزت کے بعد ذلت سے بچائے رکھیے، اللہ صحت کے بعد بیماری سے بچائے رکھیے، اللہ علم کے بعد جہالت کے کاموں سے بچائے رکھیے، اللہ غنا کے بعد فقر سے بچائے رکھیے، اللہ نعمتیں ملنے کے بعد چھیننے سے بچائے رکھیے، اے اللہ اچھے حال کے بعد برے حال سے بچائے رکھیے، اے اللہ ہم سب کے لیے، ہمارے اہل و عیال و متعلقین کے لیے اور ساری امت کے لیے ہر آنے والے وقت کو گزرے وقت سے بہتر بنا دیجیے اللہ، اور سب سے پہلے ہم سب کے اور سب سے بڑھ کر ہم سب کے آخری وقت کو سب سے بہتر بنا دیجیے اللہ۔ اے اللہ جو خیر مانگ لی وہ بھی دے دیجیے، جو مانگنے سے رہ گئی وہ بھی دے دیجیے، جو لوگ دعا کے لیے کہتے ہیں یا امید رکھتے ہیں ان سب کے حق میں بھی یہ دعائیں قبول کر لیجئے، ہمارے اہل عیال کے لیے قبول کر لیجئے، اولادوں کے غم سے ہماری حفاظت فرمائیے، اولادوں کے بارے میں ہماری اچھی تمنائیں پوری فرمائیے، کاموں میں ہماری رہنمائی فرمائیے، صحیح راستے پر استقامت عطا فرمائیے، اے اللہ ہر شر سے حفاظت فرمائیے، اے اللہ ہم آپ کے بندے ہیں، کمزور و محتاج بندے ہیں، اللہ ایک بار پھر توبہ کی ہے، اللہ قبول فرما لیجئے اور سچی توبہ بنا دیجئے اللہ یہ حضرات جو چل کے آئے ہیں دور دور سے، اللہ یہ حضرات جنہوں نے اس کے لیے انتظام کیا ہے، محنت کی ہے، اللہ ان سب کو معلوم تھا دنیا کا کوئی فائدہ اس میں ہونے والا نہیں ہے، اللہ انہوں نے آپ کو راضی کرنے کے لیے اللہ یہ کام کیا ہے، اللہ توبہ کرنے کے لیے یہ کام کیا ہے، اپنے اصلاح کے لیے یہ محنت کی ہے، اللہ ان مقاصد میں بہترین کامیابی عطا فرما دیجیے اللہ قبول فرما لیجیے اللہ جب آپ قبول کر دیتے ہیں تو چھوٹی چیز بھی مفید بن جاتی ہے، اللہ گناہگاروں سے بھی فائدہ پہنچ جاتا ہے، اللہ قبول فرما لیجیے، اللہ نامقبولیت سے بچا لیجیے اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد صلاة تنجینا بها من جميع الاحوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.